بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك همجا زبر آ لام ميم زبر لم ألم نون شين زبر نش ريح زبر رح ألم نشرح لام زبر لا كاف زبر كا لك صاد دال زبر صاد ر زبر را صدر كاف زبر كا صدرك ألم نشرح لك صدرك ووضعنا واو زبر واو زبر واو ضاد عين زبر ضع نون ألف زبرنا ووضعنا عنك عين نون زبر عن كاف زبرك عنك وزرك واو زر وز ر زبر را وزرا كاف زبرك وزرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك زلم زبر لام زبر لا الله زل يا زرزي الذي أنقض حمزة نون زبر أن قاف زبر قا أنقى ضاد زبر ضا أنقض ظهرك ظاه زبر ظه ر زبر را ظهرا كاف زبر كا ظهرك الذي أنقض ظهرك ورفعنا واو زبر ر زبر را ورا في عين زبر فع ورفع نون ألف زبرنا ورفعنا لام زبر لا كاف زبر كا لك ورفعنا لك ذكرك ذا الكاف زر ذك ر زبر را ذكرى كاف زبر كا ذكرك ورفعنا لك ذكرك فإن مع زبر فا همزة نون زرء فإن نون جبرنا فإن ميم زبر ما عين لام زبر مع عين سين بيش عس رزري وعسري مع العسر يا سين بيش يس ريالف دو زبرا يسرا فإن مع العسر يسرا إن مع العسر يسرا همزة نون زرء نون زبرنا إن ميم زبر ما عين لام زبر مع إن مع عين سين بيش عس رزري عسري يا سين بيش يس غيالف دو زبرا يسرا إن مع العسر يسرا فإذا زبر فا همجا زرئي فإي ذا الألف زبر زا فإذا فرغت زبر فا ري غين زبر رغ فرغ زبر تا فرغت فانصب فنون زبر فن صاد زبر صب فانصب فإذا فرغت فانصب وإلى واو زبر همجا زرئي لم خرا زبر لا وإلى ربك رب زبر رب با زربي ربي كاف زبر كا ربك وإلى ربك فارغب فير زبر فر غين بزبر غب فارغب
وإلى ربك فارغب প্রিয় দর্শকরা, যদি আমরা এইভাবে বানান করিয়া করিয়া যদি একটা একটা শব্দ উচ্চারণ করি তাহলে খুব সহজে আমরা এক একটা সূরা মুখস্থ হবে ইনশাআল্লাহ। চলুন এখন আমরা আবার রিডিং একবার পড়ি। ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب যদি আমরা এইভাবে একটা সূরা মুখস্থ করি তাহলে আমরা অনেক ফায়দা হবে, লাভ হবে, কারণ আমরা নামাজের মধ্যে অনেক সময় একটা সূরা আমরা তিলাওয়াত করতে পারবো ইনশাআল্লাহ। দরজার প্রয়োজন আছে তো কাটলে